الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. الله أكبر، الله أكبر، ولله الحمد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ھۆرمەتلىك ئۇستازلار، ھۆرمەتلىك جەمئىيەت تەشكىلاتلىرى ۋە تەشكىلات مەنسۇپلىرى، ئىززەتلىك ھەمشەھىرىلىرىمىز، بۇ يىل تۈركىيەدە پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان بارلىق جەمئىيەتلىرىمىز، ۋەقىپلىرىمىز ۋە باشقا قېرىنداش تەشكىلاتلىرىمىزنىڭ بىرلىشىشى بىلەن ئورۇنلاشتۇرۇلغان بۇ قۇربان ھېيتى ھېيتلىشىش پائالىيىتىگە دەۋىتىمىزنى قوبۇل قىلىپ، مۇشۇ يەرنى ئۇزاق كۆرمەي، يىراق كۆرمەي، جاپا تارتىپ كەلگەنلىكلىرى ئۈچۈن ھەممەيلەنگە ئالاھىدە رەھمەت ئېيتىمىز. ھەممىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. پروگراممىمىز ئاللاھنىڭ ئىزنى بىلەن، ئالدى بىلەن ئاللاھ تائالانىڭ قۇرئانى كەرىمىنى تىلاۋەت قىلىش، ئۇنىڭدىن كېيىن جەمئىيەت رەھبەرلىرىنىڭ تەبرىك سۆزلىرى ۋە ئۇلارنىڭ ئارىسىدا يەنە بۇ بىزنىڭ يېڭىدىن ئۆسۈپ يېتىلگەن ياشلىرىمىزنىڭ، كىچىكلىرىمىزنىڭ، بۇ ئەۋلادلىرىمىزنىڭ، پەرزەنتلىرىمىزنىڭ شېئىرلىرى ۋە ئوقۇيدىغان ماقالىلىرى، شوئارلىرى بار. بۇلارنى ئوقۇيدۇ ئىنشائاللا. باشقا پائالىيەتلىرىمىزمۇ بولىدۇ. ئىنشائاللا بۇ 2-3 سائەتلىك ۋاقتىمىزنى پايدىلىق، بەرىكەتلىك ئۆتۈشىنى ئاللا تائالادىن تىلەيمىز. ئۇنىڭ ئۈچۈن ئالدى بىلەن ئاللا تائالانىڭ سۆزى قۇرئانى كەرىمنى تىلاۋەت قىلىش ئۈچۈن مىسىردىن كەلگەن مۇھەممەد ئىمىن قارى ھاجىمنى مىكروفونغا دەۋەت قىلىمەن. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم. واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا. وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها. كذلك يبين الله لكم آياته. كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون. وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها. كذلك يبين الله لكم آياته. كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون. صدق الله العظيم. مۇھەممەد ئەمىن قارى ھاجىمغا رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئوقۇغان قۇرئانى كەرىمنى ئاللا تائالا ئۆزىنىڭ دەرگاھىدا قوبۇل قىلسۇن ۋە قۇرئانى كەرىمنى جىم ھالەتتە ئاڭلاپ ئولتۇرغان مۇشۇ جامائەتنىڭ ھەممىسىنىڭ گۇناھلىرىنى ئەپۇ قىلسۇن. بۇ قۇرئانى كەرىمنىڭكى ۋەسىلىسى بىلەن ۋە بىز بۇ قىلىۋاتقان پائالىيەتنىڭكى ۋەسىلىسى بىلەن پۈتۈن دۇنيادا زۇلۇم چېكىۋاتقان مۇسۇلمانلارنىڭ دەردىگە، ئاھى پەريادلىرىغا ئاللا تائالا چىقىش يولى ئاتا قىلىپ بەرسۇن، ئۇلارغا نۇسرەت بەرسۇن. ئەزىز ھەمشەھىرىلىرىمىز، قىممەتلىك چوڭلىرىمىز، ئۇستازلىرىمىز، بۇ پائالىيىتىمىزنى بىر قانچە تەشكىلات ۋە جەمئىيەتلەر بىرلىشىپ ئورۇنلاشتۇرۇپ قىلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ جەمئىيەت بۇ پائالىيەتنىڭكى ئورۇنلاشتۇرۇۋاتقان، قىلىۋاتقان جەمئىيەتلەرنىڭ، تەشكىلاتلارنىڭ ئىسىملىرىنى بىر ئوقۇپ ئۆتۈشنى ئۇيغۇن كۆردۈم. شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتى، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى، سىتىق بۇغراخان ئىلىم ۋە مەدەنىيەت ۋەقپى، ئوقۇ ئۇيغۇر بىرلىكى، قۇتادغۇ بىلىك ئىلمىي تەتقىقات مەركىزى، شەرقىي تۈركىستان ۋەقپى، دارۇل ئىمان جەمئىيىتى، شەرقىي تۈركىستان ياشلار جەمئىيىتى قاتارلىق بۇ تەشكىلاتلار بىرلىشىپ، بىر ئارىغا كېلىپ، مۇشۇ پروگراممىنى، مۇشۇ پائالىيەتنى ئورۇنلاشتۇردى، ئەزىز ھەمشەھىرىلىرىمىز. ئاللا تائالادىن بۇ جەمئىيەتلەرنىڭ خىزمەتلىرىنى بۇندىن كېيىنمۇ ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك، ئۇتۇقلۇق ئېلىپ بېرىشنى ئاللا تائالادىن تىلەيمىز. ھەمدە بۇ پائالىيەتلەرنى ئورۇنلاشتۇرغانلىقى ئۈچۈن بۇ جەمئىيەتلەرنىڭكى تەمسىلچىلىرىنى بىر-بىرلەپ بۇ يەرگە تەبرىك سۆزى سۆزلەش ئۈچۈن چاقىرىمەن. ئالدى بىلەن شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىنىڭ رەئىسى ھىدايەتۇللا ئوغۇزخان ئۇستازنى مىكروفونغا دەۋەت قىلىمەن. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئەلھەمدۇلىللاھ، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللاھ، ئەمما بەئد. ئەزىز، مۇھتەرەم ئۇستازلىرىم، سەپداشلىرىم، جەمئىيەت رەھبەرلىرى، قېرىنداشلىرىمىز، ھەمشەھەرلىرىمىز. ھەممەيلەنگە دەۋىتىمىزنى ئىجابەت قىلىپ، قەدەم تەشرىپ قىلغانلىقلىرى ئۈچۈن رەھمەت ئېيتىمىز. ئاللاھ تائالا بۇ مەجلىسىمىزنى، بۇ ئولتۇرۇشىمىزنى مەنپەئەتلىك، قېرىنداشلىقنى تېخىمۇ كۈچەيتىدىغان، بىر-بىرىمىزنى ھىمايە قىلىدىغان، مەنزىل ۋە مەقسىتىمىزگە يېتىدىغان چوڭ كارۋان، چوڭ ئائىلە بولىدىغانغا بولۇشقا بىر ۋەسىلە قىلغۇسى دەپ ئاللاھ تائالادىن تىلەيمىز. ئەزىز مۇھتەرەم ھەمشەھەرلىرىم، بۈگۈن ھېيتنىڭ ئۈچىنچى كۈنى. دۇنيادىن 3 مىليون ئىنساننىڭكى ئەرەفات ۋە مىنادا ئاللاھنى ئۇلۇغلاپ، ئاللاھنىڭ ۋەھدانىيىتىنى قوبۇل قىلىپ، بارلىق ئىلاھلارنى رەت قىلىپ، ئۆزلىرىنىڭ ۋە بارلىق ئۈممەت ئىسلام دۇنياسىنىڭ قىيىنچىلىقلىرىدىن چىقىش ئىزدەپ، ئاللاھقا يېلىنگەن ئۇلۇغ بىر كۈننىڭ ئىچىدە بىر يەرگە توپلىشىپ تۇرۇپتىمىز. ئاللاھ تائالا ھەم ئۆز نېمەتلىرى بىلەن بىزنى بەھرىمەن قىلىپ، يەپ ئىچىدىغان، كۆڭۈل شادلىقىنى ئىزھار قىلىدىغان، ھەم بۇنىڭمۇ ئىبادەت بولىدىغان، ئىبادەتلىك بىر نېمەتنى، كۆڭۈل شادلىقىنى بىزگە مۇيەسسەر قىلغان ۋە بىزنى نائىل قىلغان رەببىمىزگە ھەمدۇ سانالار ئېيتىمىز. ئەزىز مۇھتەرەم ھەمشەھەرلىرىم، بىز شەرقىي تۈركىستان ئىچىدە خەلقىمىزنىڭ دەرد ۋە ئەزىيەتلىرى ئۈستىدە كۆپ توختالمىساقمۇ، مۇشۇ يەردە تۇرغانلىقىمىز، ھەممىمىزنىڭ مۇشۇ يەرگە يىغىلىپ قالغانلىقى شەرقىي تۈركىستاندىكى خەلقىمىزنىڭ چېكىۋاتقان زۇلمىنىڭ مەھسۇلاتى. نەتىجىسىدە بىز مۇشۇ يەرگە يىغىلىپ قالدۇق. نۇرغۇنلىغان ياخشى مەقسەتتە ۋە نۇرغۇنلىرىمىز شۇ ئازاب-ئوقۇبەتتىن قۇتۇلۇپ، بىر چىقىش ئىزدەپ، مۇشۇ ياقا يۇرتلاردا غۇربەتتە مۇساپىر بولۇپ يۈرۈپتىمىز. يەنە ئاللاھ تائالاغا ھەمدۇ سانا ئېيتىمىزكى، بىزنى مۇشۇ ياقا يۇرتتا خار قىلماستىن ئەزىز قىپتۇ. يەنى ئۆز بىر-بىرىمىزنىڭ قېرىنداشلىقىمىزغا تايىنىپ، ئاللاھنىڭ ياردىمى بىلەن بىرلىك-باراۋەرلىك ئىچىدە مۇشۇ خاپىلىق ۋە مۇشۇ ئەزىيەتلىك كۈنلەرنى خۇشاللىققا ئايلاندۇرۇشقا تىرىشىدىغان بىر غەيرەت ۋە جاسارەت ئاتا قىپتۇ. بۇنىڭ ئۈچۈنمۇ ئاللاھ تائالاغا ھەمدۇ سانا ئېيتىمىز. ۋە ئارىمىزدا بولمىغان ئۇستازلىرىمىز مۇشۇ داۋا يولىدا، خىزمەت يولىدا بەدەل ئۆتەپ، بەزىلىرى ئۇ دۇنياغا كەتكەن، بەزىلىرى تامنىڭ كەينىدە بەدەل ئۆتەۋاتقان ئۇستازلىرىمىز بار. ئابدۇلھەكىمخان مەخسۇم ھاجىم، ئابدۇلقادىر ياپچان ئاكىمىز ۋە ئىبراھىم داموللا. ئۇلارنىڭمۇ سالامى بار. ھەممىڭلارنىڭ ھېيتىڭلارنى تەبرىكلەشنى ئارزۇ قىلدى. ئەزىز مۇھتەرەم قېرىنداشلار، بىز يۇقىرىدا قېرىندىشىمىز مۇھەممەد ئەمىن قارىم ئايەت ئوقۇدى. ئاللاھنىڭ ئارغامچىسىغا چىڭ يېپىشىپ، بىرلىك باراۋەر بولۇڭلار. ئاللاھنىڭ نېمىتىنى ئەسلەڭلىكى، ئاراڭلاردا جېدەللىشىپ، خۇسۇمەتلىشىپ، جەھەننەمنىڭ گىردابىغا يېقىنلىشىپ قالغان چاغدا بىز سىلەرنى قۇتقۇزۇپ قويمىدۇقمۇ؟ بۇ نېمەتنى ئەسلەڭلار دېدى. ئەلھەمدۇلىللا، بۇ بىرلىك باراۋەرلىكنىڭ ھەقىقەتەن بىر نېمەت ئىكەنلىكىنى كۆرۈۋاتىمىز. بۇ بىرلىك باراۋەرلىك بولغانلىقى ئۈچۈن كۆڭلىمىز، كۆكسىمىز كېرىلىپ، خۇشاللىق ئىچىدە، خاتىرجەملىك، بىر-بىرىمىزدىن ئەندىشە قىلمىغان، بىر-بىرىمىزنىڭ كەينىدىن خەنجەرلىنىشتىن خەۋپسىزلەنمىگەن ھالدا تۇرۇۋاتىمىز. بۇ ئاللاھنىڭكى مەرھەمىتىدۇر. ئەزىز قېرىنداشلار، نۇرغۇنلىغان قېرىنداشلىرىمىز، جەمئىيەت، قېرىنداش جەمئىيەتلىرىمىز رەھبەرلىرى مۇشۇ يەردە بىرلىكتە بولۇپتۇ. بۇ سورۇننى بارابەر مۇشۇنداق شەكىللەندۈردۇق. بۈگۈن شەرقىي تۈركىستان ئىچىدە قانچىلىك قىيىنچىلىقتا بولساقمۇ، بۇ يەردە مۇھاجىرەتتىمۇ، غۇربەتتىمۇ بىزنى خاپىلىق كەينىمىزدىن ئەگىشىپ كېتىۋاتىدۇ. بۇنى يېڭىشنىڭ بىردىنبىر چارىسى بىرلىك. بىردىنبىر چىقىش يولى بىرلىك. بۇنىڭدىن باشقا ھېچقانداق چارىمىز يوق. خىزمەت دائىرىمىز ئوخشىماسلىقى بولۇشى مۇمكىن، ئەمما مەقسەت بىر بولغانلىقى ئۈچۈن بىزنى بىرلەشتۈرىدىغان نۇقتىلارنى ئالدى پىلانغا چىقىرىپ تۇرۇپ بىرلىشەلەيدىكەنمىز. بۇنى كۆردۇق. بۇ بىرلىك، باراۋەرلىك بولمىسا، بىردەم سېرىق كالىنى، بىردەم قارا كالىنى، بىردەم قىزىل كالىنى، بىردەم ئاق كالىنى يەپ، بىزنى يوق قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز چەت ئەلدە بۈگۈن شەرقىي تۈركىستان مۇجادىلىسىنى بېرىش بىلەن بىرگە، ئۆزىمىزنىڭكى يوقىلىپ كەتمەسلىك مۇجادىلىسىنى بېرىۋاتىمىز، مۇھاجىرەتتە قېرىنداشلار. بۇ ھەم ئىقتىسادىي، ھەم سىياسىي، ئىجتىمائىي ۋە نۇرغۇن دائىرىدە بۇنى مۇشۇنداق دەپ چۈشەنگىلى بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، مۇشۇ بىرلىك باراۋەرلىكىمىزنى ئۆلچەيدىغان، بىرلىك باراۋەرلىكىمىزنى، قېرىنداشلىقىمىزنى تەرەققىي قىلدۇرىدىغان نۇقتىدىن بىرسى، ئارىمىزدا سىنىپىي پەرقلىقلارنىڭ يوق بولۇشى، ئارىمىزدا مەزھەپ، پىكىر، جەمئىيەت، جامائەت تەپرىقىسىنىڭ بولماسلىقى. ھەممە نەرسىنىڭ ئۆز يولىدا بىر داۋاغا، بىر مەقسەتكە خىزمەت قىلىدىغان بىر ئامىل، بىر ئۇنسۇر دەپ قوبۇل قىلىنىپ، ئۇندىن باشقا نۇقتىدا ھەممەيلەننىڭكى بىر چوڭ كېمىدە ئىكەنلىكىمىزنى، بىر كارۋاندا ئىكەنلىكىمىزنى، بىر چوڭ ئائىلىنىڭ فەردلىرى، بالىلىرى ئىكەنلىكىمىزنى ئۇنتۇمايلى. بۇنى مۇشۇنداق چۈشىنەيلى. ئەزىز مۇھتەرەم قېرىنداشلار، بىز تۈركىيەگە، مەن ئۆزۈم كەلگىلى 14 يىلدىن ئاشتى. مەن كەلگەندە بىر كونا ھەمشەھەرلەر بارتى، بىز يېڭى كەلگەنتۇق. بىزنى يېڭى كەلگەن دەيتتى. ئەمدى ھازىر ھەر 5 يىلدا، ھەر 6 يىلدا يېڭى كەلگەنلەر بولۇۋاتىدۇ. تايلاند، مالايزىيە يېڭى كەلگەنلىرى ئىسمىنى ما كىم دېسە، مالايزىيەدىن دەيدىغان بولدۇق، مالايزىيەچى دەيدىغان بولدۇق. ئۇ تېگىدە بۇ مىسىرلىق دېگەن بولدۇق. بۇنىڭ ھېچبىرىگە ئارىمىزدا يەر بولمىسۇن. بەلكى بۇنى يېڭىدىن تونۇلۇش ئۈچۈن ئوتتۇرىغا چىققان كىرىزىس تۈپەيلى مۇشۇنداق شەكىللەنگەن بولسىمۇ، ئەمما لېكىن بىز بۇنى ئادەتلىنىپ قالمايلى. مانا بۈگۈن بۇ يەردە كۆرۈپ تۇرۇۋاتىمىزكى، بۇ يەردە كونا دېگەن بىزنىڭ پېشقەدەم چوڭلىرىمىزدىن كۆرمەيۋاتىمىز. بۇ ئارىمىزدىكى مۇشۇ سىنىپىي تەبىقە پەرقلىقلىرىنىڭكى چوڭقۇرلىشىپ كەتكەنلىكىدىن. يەنە بىزمۇ كونىراپ كەتسەك، بۇندىن كېيىن يېڭى كەلگەنلىرى ئۇلا يېڭى بىر دەپتەر ئېچىپ ئايرىم ماڭسا، پىيازنىڭ شوپتىكىدەك پارچە-پارچە، پارچە بولغان ھالدا ياشايمىز. ئۇنىڭ ئۈچۈن بۇ پۈتۈن بۇ پەرقلىقلارنى، زامان ۋە ماكان تەرىپلىرىنى ئۆز ئىچىمىزگە رېڭىنى قوبۇل قىلىپ قالمايلى، قېرىنداشلار. بىز يېڭى، كونا ئەمەس، ئىسمى بىلەن، سالاھىيىتى بىلەن، سۈپىتى بىلەن، ئالاھىدىلىكلىرى بىلەن تونۇپ ۋە قوبۇل قىلىپ قۇچاقلايلى. ئىنشائاللا، بۇ نەرسە بىزنىڭ ئارىمىزدىكى بۆلۈنۈش، سىنىپىي پەرقلىقلارنىڭ يارىتىلماسلىقىنى ئالدىنى ئالىدۇ. ۋە شۇنىڭ بىلەن گېپىمنى ئاخىرلاشتۇرىمەن. باشقا سۆز قىلىدىغان چوڭلىرىمىزمۇ بار. بىز قېرىنداشلار تۈركىيەدە ياشاۋاتىمىز. ئەلھەمدۇلىللا، تۈرك خەلقى بىزنى قۇچاق ئېچىپ، ھەم دۆلىتىمۇ مۇشۇنچە قېرىنداشلىرىمىزنىڭ كېلىپ يەرلىشىشىگە، يەنە نۇرغۇن قىيىنچىلىقتا قۇتۇلۇشنى تەلەپ قىلىۋاتقانلارغا ئىمكان يارىتىپ بەرگەن تۈركىيە دۆلىتىگىمۇ رەھمەت ئېيتىمىز. ئەمما لېكىن بىز شۇنى ئۇنتۇمايلىكى، بۇ داۋانىڭكى ئامانەتچىلىرى سىلەر، بىز. بۇ ئامانەتنى مەنزىلگە يەتكۈزۈش ئۈچۈن بىر ئاللاھقا تايىنىش ۋە ئۇندىن كېيىن ئۆزىمىزگە تايىنىش، پۈتۈن تەدبىر ۋە ھېكمەتنى، سالاھىيەتنى يېتىشتۈرۈش، قابىلىيىتىمىزنى يېتىشتۈرۈش، تەشكىلاتچىلىقىمىزنى، سۈپىتىمىزنى، سورتىنى يېڭىلاش، ياخشىلاش ۋە جىددىي كېچە-كۈندۈز تىرىشچانلىق، سەمىمىي ۋە ئەستايىدىل بىر تىرىشچانلىق كۆرسىتىش ئارقىلىق بىز ئىنشائاللا ھەم غۇربەتكە يېڭىلمايمىز، مۇساپىرچىلىققا يېڭىلمايمىز، سىياسىي، ئىجتىمائىي نۇرغۇن ھەرقانداق بىزگە قارىتىلغان سۇيىقەستلەرگە يېڭىلمايمىز. بۇ بىرلىك باراۋەرلىكنىڭ ھەممە ئادەمگە پايدىلىق، ئومۇمىي ئېلىپ ئېيتقاندا بىزنىڭ شەرقىي تۈركىستان ئائىلىسىنىڭ كېلەچىكىنى ساقلىنىپ قېلىشىغا گارانتىيە بولىدۇ. مەن سۆزۈمنى مۇشۇ يەردە تۈگىتەي. ھەممەيلەنگە تەكرار قەدەم تەشرىپ قىلغانلىقلىرى ئۈچۈن رەھمەت ئېيتىمىز. ئاللا تائالا بۇ يەردىن ئايرىلغان قەدەر پۈتۈن ئولتۇرغان، قوپقان، يېگەن، ئىچكەن سۆزلىرىمىز ۋە پائالىيەتلىرىمىزنى بەرىكەتلىك قىلىپ بەرسۇن. ئىنشائاللا، بىرلىك، باراۋەرلىكىمىزنى، ئائىلىمىزنى، شەرقىي تۈركىستان ئائىلىسىنى، ئىسلامىي ھەرىكەت، مۇشۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئىسلام يولىدا تۇتقان بۇ بىرلىك، باراۋەرلىكىنى قوغداپ، تېخىمۇ كۈچلەندۈرۈپ، خەلقىمىزگە يېتەلەيدىغان ئۆز ۋەتىنىمىزدە ئەڭ قىسقا ۋاقىتتا ئۆز ئىرادىمىز بىلەن، ئۆز رازىلىقىمىز بىلەن چىرىپ، ئۆز ۋەتىنىمىزدە مۇشۇنداق بايراملارنى، ھېيتلارنى ئۆتكۈزۈشكە ئاللا تائالا بىزگە پۇرسەت ۋە جاسارەت، غەيرەت ئاتا قىلىشىنى ئاللا تائالادىن مۇشۇ يولدا مېڭىشقا تىلەيمىز. وآخر دعوانا أن الحمد لله رب شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتى رەئىسى ھىدايەتۇللا غۇسان ئۇستازغا بۇ بىرلىك ۋە باراۋەرلىكنىڭكى نەقەدەر مۇھىملىقى ھەققىدە سۆزلىگەن بۇ گۈزەل سۆزى ئۈچۈن ئالاھىدە رەھمەت ئېيتىمىز. ئاللا رازى بولسۇن. ئەزىز مېھمانلىرىمىز، قىممەتلىك ھەمشەھەرلىرىمىز، پروگراممىمىزنى داۋام قىلدۇرۇشتىن بۇرۇن ئىككى ئېلانىمىز بار. ئۇ بولسىمۇ، بىرىنچىسى، ھازىر بۇ زالدا يەر سىقىنتىسى تارتىۋاتىمىز. ئۇنىڭ ئۈچۈن ھازىر بۇ ئورۇندۇقلار يولدا كېلىۋاتىدۇ. يەنە شۇنداقتىمۇ ياش بالىلىرىمىزنىڭ، كىچىكلەرنىڭكى ئورۇندۇقلاردا ئولتۇرۇۋالماي، ئاياللىرىمىز ئاياقتا قېلىپ قالدى. ئۇنىڭ ئۈچۈن ياشلىرىمىزنى ئوڭ تەرەپكە ئالساق، ئۇلار ئاياقلاردا مۇنداق ئۆرە تۇرۇپ ئاڭلىسىمۇ بولىدۇ، كۆرسىمۇ بولىدۇ پائالىيەتلىرىمىزنى. ئەمما ئاياللىرىمىزغا ئاياقتا قېلىپ قالسا بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن شۇنىڭغا بىر ئەھمىيەت بەرگەن بولساق. ئىككىنچىسى، بۇ پائالىيەتلىرىمىز ئەمدى بۇ يەرگە ھەممە خىلدىكى ئىنسانلىرىمىز كەلدى. ھەممىمىزنىڭكى دەردلىرى ئوخشاش ئەمەس. ھەممىمىزنىڭ تۇتقان يوللىرىمىز ئوخشاش بولماسلىقى مۇمكىن. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇ بەلگىلەنگەن كىشىلەردىن باشقىلارنىڭكى بۇ يەردە رەسىمگە تارتىشى، ۋىدېئوغا تارتىشىنى توغرا كۆرمەيمىز. ئۇنىڭ ئۈچۈن بۇنىمۇ توغرا چۈشىنىپ، ھەمشەھەرلىرىمىزنىڭ مۇشۇ ئىشقا بىر دىققەت قىلىشىنى ئۈمىد قىلىمىز. مۇشۇ مەسئۇللاردىن باشقىلارنىڭكى ۋىدېئو، رەسىم تارتماسلىقىنى سورايمىز. نۆۋەتتە شەرقىي تۈركىستان ئالىملار بىرلىكى رەئىسى دوكتور ئاتاۋۇللا شاھيار ئۇستازىمىزنى تەبرىك سۆزى ئۈچۈن مىكروفونغا دەۋەت قىلىمەن. قېنى، مەرھەمەت. بسم الله الرحمن الرحيم. الحمد لله لوليه، والصلاة والسلام على نبيه وعلى آله وأصحابه، وبعد. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. ئالدى بىلەن ھەممىڭلارنىڭ قۇربان ھېيتىنى ۋە پۈتۈن مۇسۇلمانلارنىڭ قۇربان ھېيتىنى چىن قەلبىمدىن تەبرىكلەيمەن. ئاللا يەنە مۇشۇنىڭغا ئوخشاش قۇربان ھېيتلىرىنى ۋە باشقا ھېيت بايراملىرىمىزنى باراۋەر خۇشال-خۇرام ئۆتكۈزۈشكە نېسىپ قىلسۇن ۋە ئانا ۋەتىنىمىزدە باراۋەر ھېيت ئۆتكۈزۈشكە نېسىپ قىلسۇن. مەن تەبرىك سۆزى مۇناسىۋىتى بىلەن سىلەرنىڭ ۋاقتىڭلارنى جىق ئالمايمەن. ئەمما بىر كىچىك بىر مەسىلىگە بۇ يەردە ئوتتۇرىغا قويۇشقا، ئىزاھ قىلىشقا توغرا كېلىۋاتىدۇ. ھەممىمىز، ئەلھەمدۇلىللا، شەرقىي تۈركىستانلىق ۋە مۇسۇلمان قېرىنداشلارمىز. ئاللاغا بۇنىڭ ئۈچۈن كۆپ ھەمدۇ سانا ئېيتىمىز. ئاللا مۇسۇلمان، مۆمىن ئولاراق، مۆمىن بولۇش سۈپىتىمىز بىلەن ياراتقانلىقى ئۈچۈن، مۇشۇ توغرا يولغا بىزنى يېتەكلىگەنلىكى ئۈچۈن. ئابىياتىن قارىيىمىز، قېرىندىشىمىز بىر ئايەت ئوقۇدى. بۇ ئايەتنى كۆپىنچىمىز ياخشى بىلىمىز. مەن بۇ ئايەتتە بىر مەسىلىگە دىققىتىم قوزغىلىپ قالدى. قۇرئانى كەرىمدە جانابى ئاللا، ئەستەئىزۇ بىللا، «واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا» دېدى. ئارىمىزدا نۇرغۇن مەندىن ياخشى تەپسىر بىلىدىغان، قۇرئاننى بىلىدىغان قېرىنداشلار بار. بىردىن شۇ يەرگە كاللامغا كەپ قالدىكى، نېمىشقا «ۋەئتەسىمۇ بىھەبلىللاھى ۋەلا تەختەلىفۇ» دېمىدى-دە، «ۋەلا تەفەررەقۇ» دېدى. بۇ «ۋەلا تەفەررەقۇ» ئاستىدىكى «ۋەئتەسىمۇ بىھەبلىللاھنىڭ» ئاستىدا بۇ يەردىكى ئوچۇق بىر شەكىلدە قانداق چۈشىنىشىمىزگە تېگىشلىك ماناسى دەپ قارايمەن. «ۋەلا تەختەلىفۇ» دېمىدى. ئىختىلاپ قىلماڭلار دېمىدى. ئەمما بۆلۈنۈپ ئايرىم-ئايرىم ھەرىكەت ئەتمەڭلار، بىرلىكتە ئورتاق ھەرىكەت قىلىڭلار دېدى. شۇڭا بۇ يەردە قېرىنداشلارغا دېمەكچى بولغىنىم سۆزۈم شۇ. بىزنىڭ ھەر بىر ئىنسان بولۇش سۈپىتىمىز بىلەن ئالغان ئىلمىمىزگە، ئۆگەنگەنلىرىمىزگە، ئاللانىڭ بەرگەن ئەقىل-پاراسىتىگە قاراپ ھەممىمىزنىڭ كۆز قارىشى ئوخشاش بولمايدۇ. بۇ بىزگە مەخسۇس ئەمەس. پۈتۈن دۇنياغا قارايدىغان بولساق، ھەر خەلقنىڭ ھەممىسىنىڭ كۆز قارىشى ئوخشاش بولمايدۇ. مەسىلە كۆز قاراشلارنىڭ ئوخشاش بولماسلىقى ئەمەس. ئوخشىمىغان كۆز قاراشلار بىلەنمۇ بىرلىكتە ھەرىكەت قىلغىلى بولىدۇ. خۇددى مانا بۈگۈن مۇشۇ يەردە ئولتۇرغاندەك. ئوخشىمىغان كۆز قاراش، ئوخشىمىغان ھەرىكەت ساھەسى، ئوخشىمىغان پائالىيەتلەر يۈرگۈزۈۋاتقان بۇ شەرقىي تۈركىستانلىق قۇرۇلۇشلار بىرلىكتە ھەرىكەت قىلىپ، مۇ يەردە بىللە بايرام ئۆتكۈزۈپ تۇرۇۋېتىپتىمىز. ئەلۋەتتە، بۇ يېتەرلىكمۇ؟ يېتەرلىك ئەمەس. يەنى كۆپىنچە نۇقتىلاردا بىز بىرلىشەلەيمىز. دۈشمىنىمىز ئورتاق، دىنىمىز ئورتاق، تىلىمىز ۋە مىللىتىمىز، ھەر يېرىمىز ئورتاق. شۇڭا قېرىنداشلار، ئاللانىڭ ياراتقان فىترىتى گېرىيى ھەممىمىزنىڭ ئايرىم ئۆزىمىزگە چۈشلۈك چۈشەنچىلىرى بولۇشى مۇمكىن، ئۆزىمىزگە چۈشلۈك توغرىلىرى بولۇشى مۇمكىن. ئەمما مەسىلە شۇكى، ئۆزىمىزنىڭ پىكىرلىرىنى ئالدىنقى ئورۇنغا قويۇۋېلىپ، بىرلىكنى بۇزىدىغان، ئورتاق ھەرىكەت قىلىشنى بۇزىدىغان بۇنىڭغا ئوخشاش پائالىيەت ئىسلام دىنىمىزدا قوبۇل قىلىنمىغان. مېنىڭ بىلىشىمچە قوبۇل قىلىنمىغان. نېمىشقا بۇنداق دەيسىلەر دېسەڭلار، ھەممىڭلار بىلىسىلەركى، ساھابە كىرام ھەممىسى ئوخشاش ئويلىمايتتى. مەسىلىلەرگە ئوخشاش قارىمايتتى. ئۇلارنىڭمۇ ئۆزىگە چۈشلۈك كۆز قارىشى بارتى. ئوخشىمىغان پىكىرلىرى بارتى. ئىختىلاپ قىلىشاتتى. ئەمما ھېچبىرسى بۆلۈنۈپ، بىرسى-بىرسى بىلەن بۆلۈنۈشىدىغان، ئايرىشىدىغان، ئوخشىمىغان گۇرۇپپىلار بىلەن ھەرىكەت قىلىدىغان بىر ئىشنى قىلمىدى. شۇڭا مەن قېرىنداشلىرىمىزدىن مۇشۇ جەھەتتىن تېخىمۇ دىققەت قىلىشىنى ئۆتۈنۈپ سورايمەن. ماڭا سورىساڭلار، مېنىڭچە بولغاندا، شەرقىي تۈركىستانلىقلار ھەپ ئۇ يەردە، بۇ يەردە سورايمىز. قايسى ئىش بەك مۇھىم؟ نېمە ئىش قىلىشىمىز كېرەك؟ زادى ئەمەلىي پائالىيىتىمىز نېمە بولۇشى كېرەك؟ نېمە بولۇشى كېرەك دەپ. ماڭا سورىساڭلار، بىزنىڭ ئەڭ بىرىنچى دەرىجىلىك ئىشىمىز ئورتاق ھەرىكەت قىلىش، بىرلىك باراۋەرلىكتە ھەرىكەت قىلىشنى بىلىشىمىز كېرەك ۋە بۇنى قولغا كەلتۈرۈشىمىز كېرەك. زاتەن قۇرئانى كەرىمدىكى ئاز ئۆنچە ئايەتنى ئوقۇغان «ۋەئتەسىمۇ بىھەبلىللا» ئايىتىمۇ ئاسلىدا مۇسۇلمانلارنى ئورتاق ھەرىكەت قىلىڭلار، شۇ چاغدا سىلەر قازىنالايسىلەر. شۇڭا ئۇ مۇھىم، بۇ مۇھىمدىن ئەڭ مۇھىمى، ئەلۋەتتە، بىز بىرلىكىمىزنى قولغا كەلتۈرۈش، بىرلىكىمىزنى تەسىس قىلىشتۇر، قېرىنداشلار. مەن بۇ سۆزۈمنى ئوتتۇرىغا قويماقچى. ئەمدى بىرلىك باراۋەرلىكىنى تەسىس قىلىش ئۈچۈن، قېرىنداشلار، پەقەتلا دېيىش بىلەن بولمايدۇ. بىز مۇئامىلىمىز بىلەن، بىرسى-بىرسىمىزگە قىلغان ھەرىكەتلىرىمىز بىلەن، سۆزلىرىمىز بىلەن بۇ بىرلىككە تەسىر كۆرسىتىدىغان، ئۇنى بۇزىدىغان ۋە يا بىرسى-بىرسىمىزنىڭ كۆڭلىنى قىرىدىغان، كۆڭلىنى يېرىم قىلىدىغان، بۇزىدىغان بۇنداق سۆز ۋە ھەرىكەتلەردىن مۇمكىن مەرتىۋە ساقلىنىشىمىز لازىم. ھازىر بەزى ۋاتساپ گۇرۇپپىلىرىدا مەنمۇ ئەلۋەتتە سىلەرنىڭ يازغانلىرىڭلارغا قارايمەن. بۇ يەردە بەزى قېرىنداشلىرىمىز بەزى مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويىمەن دەپ، يەنە شۇ بىرسى-بىرسىمىزنى تەنقىد قىلىشلار ئاز-تولا بولسىمۇ كۆرۈنۈۋاتىدۇ. مەنچە ئۇنىڭ زامانى ئەمەس. بىز باشقىمىزنىڭ ئەيىب قۇسۇرىنى، نۇقسانىنى كۆرۈشتىن بۇرۇن، ئالدى بىلەن ئۆزىمىزنىڭ ئەيىب قۇسۇر نۇقسانلىرىمىزنى كۆرۈشىمىز كېرەك. چۈنكى ئەيىبسىز ھېچبىر ئىنسان يوق دۇنيادا. ھەممىمىزنىڭ خاتالىقى بار، ئەيىبىمىز بار. بىر تەك مۇكەممەل جانابى ئاللا، بىزنى ياراتقان ئاللاھتۇر. بۇنى ھەممەيلەن بىلىمىز. شۇڭا باشقىلارنى تەنقىد قىلىشتىن بۇرۇن ئالدى بىلەن ئۆزىمىزنى تەنقىد قىلساق، مىللىتىمىزنىڭ بىرلىك باراۋەرلىكى تەسىر كۆرسىتىدىغان پايلىشىملارنى، ئورتاقلىشىشلارنى قىلمىساق. ئىككىنچى رىجام، قېرىنداشلار، بىزنىڭ بىر تۈركچە مورال دەيمىز، بىر ئىلھامغا ئېھتىياجىمىز بار. ئىلھامغا ئېھتىياجىمىز بار. روھىي چۈشكۈنلۈككە ئەمەس. بىز ھەقىقەتەن يىللاردىن بېرى ئېزىلىپ كەلگەن بىر مىللەت. مەملىكەتتە كۆرمىگەن كۈنلىرىمىز قالمىدى. نۇرغۇن قىيىنچىلىقلارغا دۇچ كەلدۇق. روھىمىز چۈشكۈن. ئەمدى بىز ما ئەركىن دۇنياغا چىققاندىن كېيىنمۇ ما روھىمىزنى كۆتۈرەڭگۈ قىلىشقا، كۆتۈرەڭگۈ روھلۇق بولۇشقا ئېھتىياجىمىز بار. شۇڭا بۇ يەردە دېمەكچى بولغىنىم، مۇشۇ پايلىشىملاردىمۇ مىللەتنىڭ روھىنى چۈشۈرىدىغان، ئۇلارنى تېخىمۇ كۆتۈرەڭگۈ روھلۇق بولۇشقا ئەڭگەل بولىدىغان، مانى بولىدىغان بۇنىڭغا ئوخشاش پايلىشىملارنىمۇ مەنچە پايدىسى يوق دەپ قارايمەن. بۇلار پەقەتلا دۈشمەننىڭ خورىكىنى يۈكسەلتىشتىن باشقا ھېچبىر ئىش قولغا كەلتۈرەلمەيمىز، قېرىنداشلار. شۇڭا بىز نېمە بولۇپ ئېيتىپ، ھەم ئىتتىپاقلىقنى ساقلاپ قېلىشقا، ھەم ئۆزىمىزنىڭ يۈكسەك بىر مورال، بىر كۆتۈرەڭگۈ روھلۇق بولۇشقا خەلقىمىزنى مۇشۇنىڭغا دەۋەت قىلىدىغان پايلىشىملارنى ئېلىپ بارساق دېمەكچى. ھەممىڭلارنى چىن قەلبىمدىن بايرىمىڭلارنى تەبرىكلەيمەن قايتا ۋە ئارىمىزدا بولمىغان نۇرغۇن قېرىنداشلىرىمىز بولدى. رەھمەت بولۇپ كەتكەن مەخسۇم ھاجىم ۋە باشقا ياپچان ئاكىمىز، ئىبراھىم داموللام، بۇلارمۇ ئىنشائاللا، ھەممەيلەننىڭ سالامى ۋە ئاقىۋەتنى ھىدايەت ھاجىم دەپ ئۆتكەندەك، ھەممەيلەنگە داۋاملىق مۇشۇ بىرلىك باراۋەرلىكىمىزنى تېخىمۇ ئالدىغا ئىلگىرى سۈرۈشكە تىرىشايلى. بىرسى-بىرسىمىزنىڭ نىيىتىنى ئوقۇمايلى، بىرسى-بىرسىمىزنىڭ كۆز قارىشىغا تاقالمايلى. چۈنكى ھەممىمىزنىڭ كۆز قارىشى ئاپىياتتىن دېگەندەك ئايرىم. بىز نىيىتىمىزنى ئوقۇماي، ئورتاق نۇقتىلىرىمىز بىلەن بىرلىكتە باراۋەرلىكتە ھەرىكەت ئېتەيلى. ھەممىڭلارنىڭ مۇشۇ دەۋەتكە ئىجابەت قىلىپ، مۇشۇ پائالىيەتكە قېتىلغىنىڭلار ئۈچۈن مەن ئۆلىما بىرلىكى نامىغا ھەممىڭلارغا كۆپ رەھمەت ئېيتىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. شەرقىي تۈركىستان ئالىملار بىرلىكى رەئىسى دوكتور ئاتائۇللا شاھيار ئۇستازىمىزغا ھۇجۇرات سۈرىسىنىڭ ئايەتلىرىدىن ئېلىنغان بۇ گۈزەل تەۋسىيەلىرى ئۈچۈن ئۆزىگە ناھايىتى كۆپ رەھمەت ئېيتىمىز. ئاللا رازى بولسۇن. ئەزىز مېھمانلىرىمىز، ما سەھنىگە بىر پۇل چۈشۈپ قالدى. بالىلارغا ھېيتلىق بېرىلىپتۇ. بۇ ھېيتلىق بېرىلگەن پۇل يەرگە چۈشۈپ قېپتىكەن. شۇ كىچىك بالىلىرىمىزدىن بىرسى ئەكېلىپ ماڭا تاپشۇرۇپ بەردى بۇ پۇلنى. پۇل يوقاپ كەتكەن بالىلار بولسا، ۋە كېلىپ بىزگە دېسە، پۇلنى قايتىپ بېرىمىز. پۇلنى ئەكەپ بەرگەن قېرىندىشىمىز كىچىك بالىغىمۇ، كىچىك پەرزەنتىمىزگىمۇ ئالاھىدە رەھمەت ئېيتىمىز. ئۆزى يونچۇققا سالالماي مەن ئەكەپ بەردى. بۇ ناھايىتى چوڭ بىر ئىلھام، رەھمەت، ئىلھام بىز ئۈچۈن. ئاللا رازى بولسۇن. بىر ئالقىشلايلى شۇنى. ئەمدى نۆۋەتتە شەرقىي تۈركىستان ۋەقپى رەئىسى دوكتور ئابدۇلھەمىد ئاۋشار ئەپەندى ئارىمىزدا، يەنە تەبرىك سۆزى ئۈچۈن مىكروفونغا دەۋەت قىلىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم. مەن بۇ ئۆزۈمنىڭ ۋە شەرقىي تۈركىستان ۋەقپىدىن مەنسۇپلار ئاتىغا ھەممەيلەننىڭ ھېيتىنى تەبرىكلەيمەن. ئاللا ئىنشائاللا بۇندىن كېيىنكى ھېيتلىرىنى مەملىكەتتە ئۆتكۈزمەك نەسىپ قىلار. مەن ئەۋۋەلكى گەپ قىلغان قېرىنداشلار يامان ياخشى ئۇسۇلدىن تېگىندى، ئالتىنى چىزدى. ھەقىقەتەن بىرلىك، باراۋەرلىك بىزنىڭ تاشقىرى ياشىغانلار ئۈچۈن چوق مۇھىم بىر مەسىلە. ئەمما مەن مانا چۈشىنىمەنكى، تاشقىرىدا بىر تەشكىلات پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلارنى، ئۇيغۇرلارنى تەمسىل قىلسۇن دېگەن گەپ بەزى جەھەتلەردىن بىزنىڭ داۋامىزغا زەربە بېرىۋاتقان، زىيان بېرىۋاتقان بىر مەسىلە. شۇنى قىلماق مۇمكىن بولسىكى، بۈگۈنگە ئوخشاش تەشكىلاتلار ئاساس مەقسىتىمىز بولغان شەرقىي تۈركىستان ئىستىقلاللىقى ھەققىدە شۇنىڭ بىلەن پائالىيەتلىرىدە بىر ئارىغا كېلەلىسە، شۇ دېگەن زاتەن بىرلىك، باراۋەرلىك، بىر تەشكىلات دېمەك. بۇ ۋەسىلە بىلەن مەنمۇ بۇ يىغىننى تەشكىل قىلغانغا رەھمەت ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن. شىمدى تابىي بىز يالغۇز بۇ تۈركىيەدە ياشىغانلار ئەمەس. تۈركىيەدە بىزنىڭ بىر شانسىمىز بار. ئۆز قېرىنداشلىرىمىز، ئۆز مىللەتداشلىرىمىز ئارىسىدا ياشايمىز. بىز بۇ يەردە بىر مەيدانغا چىقىپ، ئەي تۈركىيە خەلقى، سەن شۇنداق، سەن مۇنداق، ھۆكۈمىتىڭ شۇنداق، دۆلىتىڭ مۇنداق دېسەك، ھېچكىم بىزگە نېمە دەيسەن دېمەيدۇ. شۇنداق بىر شانسىمىز بار. ئەمما بىز ئۇيغۇرلار يالغۇز تۈركىيەدە ياشىمايمىز. بىز ئۇيغۇرلار دۇنيانىڭ ھەر تەرىپىگە تارقىلىپ كەتتۇق. بىزنىڭ باشقا مەملىكەتلەردە ياشىغان ئۇيغۇرلارنىڭ كۆپ مەسىلىلىرى بار، تۈركىيەدىكىدىن چوق ۋەھىم. تېخىمۇ مۇھىمى، بىزنىڭ بىر داۋامىز بار، شەرقىي تۈركىستان ئىستىقلالى. بىز بۇ يەردە، ئاللاغا شۈكۈر، بۇنى بىر بايرام قىلىۋاتىمىز، توي قىلىۋاتىمىز. بىر ئارىغا كېلىپ، توي قىلىپ ئېلىنىۋاتىمىز. ئەمما بىزنىڭ مەملىكەتلىرىمىز كۈندىن كۈنگە ئېگىپ كېتىپ بارىدۇ. ئۇ يەردە خەلقىمىز كۈندىن كۈنگە يوق بولۇپ كېتىپ بارىدۇ. بىزنىڭ ئاساس مەقسىتىمىز بىر ئان ئەۋۋەل شۇنىڭ ئىستىقلالىنى، ھېچ بولمىسا ھاياتتا بار بولالماسلىقىنى تەمىن قىلماق. داۋامىزنىڭ، مەسىلىمىزنىڭ بولمىسا كېرەك. بولمىسا يا ئۇنداق قىلدى، بۇنداق قىلدى دېگەن بۇنداق كىچىك مەسىلە بۈگۈن بار، ئەتە يوق. شۇ ۋەسىلە بىلەن مەن پۈتۈن مۇشۇ يەرگە كەلگەنلەرنىڭ شەخسىدە شەرقىي تۈركىستانلىقلارنىڭ، ئۇيغۇرلارنىڭ بايرىمىنى تەبرىك ئېتىمەن. ئىنشائاللا، جانابى ئاللا بىزنى بۇندىن سوڭقى بايراملاردا مەملىكەتتە ئۆتكۈزمەكنى، شۇ يەردە ئۆزىمىزنىڭ خەلقىمىز بىلەن بىرلىكتە بايرامنى نەشە ئىچىدە كەچۈرمەك نەسىپ قىلار ئىنشائاللا. ئەلبەتتە بىز مۇسۇلمان، مۇسۇلمانلىق جانابى ئاللامىزنىڭ لۇتپى. بىز ئەمما مۇسۇلمانلىقنىڭ يېنىدا ئۆزىمىزنىڭ كۈلتۈرىمىزنى، ئادىتىمىزنى، تىلىمىزنى داۋام ئەتتۈرەلمىسەك، يوقىلىپ كېتىمىز. بۇنىمۇ دىققەتكە ئالماق لازىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئاللا رازى بولسۇن. شەرقىي تۈركىستان ۋەقپى رەئىسى دوكتور ئابدۇلھەمىد ئاۋشار ئەپەندىگە ئالاھىدە رەھمەت ئېيتىمىز. كۆپ رەھمەت. ئەمدى يەنە نۆۋەتتە قېرىنداش تەشكىلاتلار مەسئۇللىرى ئارىمىزدا تۇرۇپتۇ. بۇ قېرىنداشلار قېرىنداش تەشكىلاتلىرىدىن ئۇستى بۇراخان ۋەقپى، قۇتادغۇ بىلىك ئىلمىي تەتقىقات مەركىزى قاتارلىق ۋە باشقا تەشكىلاتلارمۇ سۆز قىلىدۇ ئىنشائاللا. ھەممىسىگە ئالاھىدە سۆز بېرىمىز. ئەمما ئەسلىدە ھازىر شۇ قۇتادغۇ بىلىك ئىلمىي تەتقىقات مەركىزىنىڭ رەئىسىگە سۆز بەرمەكچى ئىدۇق. ئەمما ئۇنىڭدىن بىر رۇخسەت سورايلى دەۋاتىمىز، چۈنكى بالىلارنىڭمۇ پروگراملىرى بار. ئۇلارمۇ سۆزلىسۇن، ئەمما ئارىلىقتا بىر بالىلار نېمىنى، ۋەزىيەتنى بىراز قايناتسۇن، زالنى بىراز ھەرىكەتلەندۈرەيلى دېگەن پىكىر كەپ قالدى. ئۇنىڭ ئۈچۈن ئۇستازلاردىن رۇخسەت سورايمىز، ئىزىن سورايمىز. ئارىدا مۇشۇ بالىلارنىڭكى پروگراملىرىنى ئارىغا ئالىمىز. ئۇنىڭ ئۈچۈن ھازىر شېئىر ئوقۇش ئۈچۈن ھېيت بۈگۈن، ئايەم بۈگۈن ناملىق شېئىرىنى ئوقۇش ئۈچۈن شەھىدە، مەرۋە، مەريەم قىزلىرىمىزنى سەھنىگە دەۋەت قىلىمىز. ما، تەبرىكلەيلى، قېرىنداشلار. ھېيت بۈگۈن، ئايەم بۈگۈن، ھېيت بۈگۈن، ئايەم بۈگۈن، دوستلار ئارا مېھمان بۈگۈن. چوڭ كىچىك ئەۋلاد، ئەۋلادقىمۇ بايرام بۈگۈن. بىز مانا، بىز مانا تەنتەنە قىلدۇق، ئەل جامائەت ئۆم بولۇپ، بىر نىيەت، بىر مەقسەت بولغاچ، داستىخان ھازىر بۈگۈن. بىر سەت بولالمىدۇق كەڭرى زېمىن توپراقىدا، شادلىنىپ كۈلەلمىدۇق ئانا دىيارىم باغرىدا، قانات قېقىپ ئۇچالمىدۇق ئانا ۋەتىنىم ئاسمانىدا. ئەپسۇسلىنىپ بولمىدى بىزگە ئەل ۋەتەن ھېيت بۈگۈن. ئۆسكىنى، ئۆسكىنى بىلمەي تۇرۇپ، باشلاپ كىرىپ، ئوغرى دەپ مانا يامان ئاتلىدۇق بۈگۈن. ھەممىنى كۆرۈپ تۇرۇپتۇ ئاسماندىكى بىر ئاللا. ئاشۇ قىلغان تۆھمەتلىرىڭنى قايتۇرارمەنغۇ بىر كۈن. قان قېرىنداش كۆزىدە لىق ياش ئەسلەر ۋەتەن خەلقىنى. ئەسلىمىز ۋە ۋەسلىمىز دەپ ئۈن سالارمىزمۇ بۈگۈن؟ گەرچە ئۆتكەن كۈنلىرىمىز يېتىم مۇساپىرلىق بىلەن، ئىنشائاللا بىزگىمۇ ھېيت دەپ شادلىنارمىز بىر كۈن. شۇنداق، بۈگۈن ھېيت، بۈگۈن ئايەم. ھەممىمىز ئاللاھنىڭ رەھمىتى بىلەن بۇ يەردە ئولتۇرۇپ، ھېيت پائالىيىتى قىلىۋاتىمىز. لېكىن قەلبىمىزنىڭ چوڭقۇر بىر يەرلىرىگە كىرىپ كەتكەن بىر خىل ئاچچىق بىزنى ھەر مىنۇت، ھەر سېكۇنت بىئارام قىلىپ تۇرماقتا. ھەر بىرلىرىمىزنىڭ يۈزىدە كۈلكە، ئەمما يۈرەكلىرى قان يىغلاۋاتماقتا. بەزەنلىرىمىز كاشكى ئاتا-ئانام بولسىچۇ دېسەك، بەزەنلىرىمىز قېرىنداشلىرىمىز ۋە بالىلىرىمىز بولسىچۇ دەپ بىئارام بولىمىز. ئەمما شۇنى بىلىشىمىز كېرەككى، بۈگۈن مۇشۇ ماكاندا، مۇشۇ جايدا، مۇشۇ سائەتتە ئولتۇرغانلار ھەممىمىز بىر-بىرىمىزگە ئاتا-ئانا ۋە قېرىنداش. ھۆرمەتلىك ئاتا-ئانىلىرىمىز، ئۇستازلىرىمىز، ئاكا-ئاچا، ئىنى-سىڭىللىرىمىز، ھەممىڭلارنىڭ قۇربان ھېيتىڭلار مۇبارەك بولسۇن ۋە ۋەتەن سىرتىدىكى قېرىنداشلىرىمىزغا سالام ۋە دۇئالىرىمىز بولسۇن. شەھىدە مەرۋە، مەريەم قىزلىرىمىزنى تەكرار بىر ئالقىشلايلى. رەھمەت. نۆۋەتتە ئوقۇق ئۇيغۇر بىرلىكى نامىدىن ئۇستاز ھەبىبۇللا كۆسەنى سۆز قىلماقچى. قېنى، ئۇستازنى مىكروفونغا دەۋەت قىلىمەن. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله حمد الشاكرين، والصلاة والسلام على المبعوث رحمة للعالمين. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ھېيتىڭلارنى خاتىرجەم قىلسۇن، تەنلىرىڭلارنى سالامەت قىلسۇن. بىزدىن ئىلگىرى ئۆتكەن ئۇستازلىرىمىز، جۈملىدىن ئابدۇلھەكىم مەخسۇم ئۇستازىمىزغا ئاللا قەبرىسىنى جەننەت باغچىلىرىدىن بىر باغچە قىلىپ بەرسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا زۇلۇم چېكىۋاتقان مەزلۇملارغا ئاسايىشلىق، ئەركىنلىك بەرسۇن. ۋەتىنىمىز شەرقىي تۈركىستانغا ھۆرلۈك بەرسۇن. ھۆرمەتلىك قېرىنداشلار، بىز ئەلھەمدۇلىللا، بۇ يىلقى ھېيت باشقىچە بىر تۈس بىلەن باشلاندى. بۇنىڭدا ھىدايەتۇللا ھاجىم ھەممىمىزگە بىر ئەسلىتىپ، بۇ يىل ھېيتنى مۇشۇنداق ئۆتكۈزسەك دېگەن پىكىرنى ئوتتۇرىغا قويۇپتۇ. بارلىق جەمئىيەتلەر مەسئۇللىرىنىڭ قىزغىن قوللىشى بىلەن مانا مۇشۇنداق نۇرغۇن جەمئىيەتلەر بىرلىشىپ بۇ يەردە ھەرقايسىلارنى ھېيت ئۆتكۈزۈۋاتىمىز. ئەمدى مېنىڭ ئالدىمدا مەيلى ھىدايەتۇللا ھاجىم بولسۇن، مەيلى دوكتور ئاتاللا بولسۇن، مۇشۇ نۆۋەتتىكى ئۇيغۇرلارنىڭ بىرلىشىشنىڭ نەقەدەر مۇھىملىقىنى تەكىتلىدى. دۇنيادا، قېرىنداشلار، بىر ھەپتىدە ھەر جۈمە كۈنىسى ئىسلام دۇنياسىدا 200 مىڭ تەبلىغ نۇتۇق سۆزلىنىدىكەن. يەنى بىر ھەپتىدە ئىسلام دۇنياسىدا 200 مىڭ تەبلىغ قىلىنىدىكەن. بۇ 200 مىڭ تەبلىغنىڭ 40 پىرسەنتى مۇسۇلمانلارنىڭ بىرلىكىنىڭ مۇھىملىقى سۆزلىنىدىكەن. ئەمما دۇنيادىكى چوڭ قوراللىق دەتالاشتىن 30 دەتالاش باركەن، 28ى ئىسلام دۇنياسىدىكەن. يەنى مۇسۇلمانلار بىرلىك ھەققىدە ئەڭ كۆپ گەپ قىلىدىغان نۆۋەتتىكى مۇسۇلمانلار، ئەمما بىرلىشەلمەيدىغان بىر مىللەت بولۇپ قالغان. شۇنىڭ ئۈچۈن مەيلى مۇشۇ ھېيتنى ئالايلى، قېرىنداشلار. مۇشۇ ھېيتنى ئالساق، ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەي ئۇممۇ ئەتىيە ئانىمىزدىن نەقىل قىلغان ھەدىس شەرىپتە رەسۇلۇللا، ئۇممۇ ئەتىيە ئانىمىز شۇنداق دەيدۇ، رەسۇلۇللا بىزنى، يەنى ئاياللارنى دېمەكچى، روزا ھېيت نامىزىغا، قۇربان ھېيت نامىزىغا چىقىشقا بۇيرۇدى دەيدۇ. ھەتتاكى كىچىك قىزلار، چوڭ قىزلار، قېرى ئاياللار ھەممىسى چىقسۇن. ھەتتاكى نامازسىز بولۇپ قالغان ئاياللارمۇ چىقسۇن، ھېيتقا چىقسۇن ئۇلار. دېگەندىن كېيىن بىر ئايال، ئەگەر بىر ئايالنىڭ پۈركەنچىسى بولمىسا قانداق قىلىدۇ دېسە، ئارىيەت بولسىمۇ چىقسۇن. بۇ نېمىنى چۈشەندۈرىدۇ، قېرىنداشلار؟ يەنى ھېيت كۈنىسى مۇسۇلمانلارنىڭ بىرلىكى، باراۋەرلىكى نامايان بولسۇن دېگەن گەپ. بۇ يىلدا بولىدىغان گەپ. ھەپتىدىچۇ؟ بىز مۇسۇلمانلارنىڭ سالاتۇل جۇمئە دەيدىغان بىر نامىزى بار. ئۇيغۇرچىسى كوللېكتىپ جامائەت نامىزى دېگەن بولدى. يەنى مۇسۇلمانلار مۇشۇ يەردە يىغىلىپ، ئۆزىنىڭ باراۋەرلىكىنى نامايان قىلسۇن دەيدۇ. ئاندىن كېيىن كۈندە بەش قېتىم جامائەت نامىزى دەيمىز. يەنى ھەدىس شەرىپتە جامائەت بىلەن ئوقۇغان ناماز بىلەن يالغۇز ئوقۇغان نامازنىڭ پەرقى 27 ھەسسە ساۋابلىق پەرق، يەنى دەرىجىسى مۇشۇنداق پەرق ئېتىدۇ دەپ، يەنى دېمەك، بۇ باراۋەرلىك بىزنىڭ ئىبادەت، كۈندىلىك ئىبادەتلىرىمىزگە، ھەپتىلىك ئىبادەتلىرىمىزگە، يىللىق ئىبادەتلىرىمىزگە سىڭىپ كەتكەن بىر مۇھىم ئامىللارنىڭ بىرى. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بۇ باراۋەرلىك توغرۇلۇق، بىرلىك توغرۇلۇق سۆزلىدۇق. مېنىڭ بۇ يەردە سىلەرگە بۈگۈن يەتكۈزمەكچى بولغان مەقسىتىم، قانداق قىلىپ مۇشۇ باراۋەرلىكنى ساقلاپ قالىمىز؟ بىز دېدۇق، بۇ باراۋەرلىك توغرۇلۇق ھەممىمىز سۆزلەيمىز. ھەممە ئادەم باراۋەر بولايلى، ئىتتىپاقلىشايلى دەيمىز. مۇشۇ يەردىكى ئىسلام دۇنياسىدا خىزمەت قىلىۋاتقان ھەر بىر تەشكىلات، ھەر بىر ئۆلىما، ھەر بىر شەخستىن سورىسا، ھەممىسى ئاجايىپ ئۇلۇغۋار، ئىسلام ئۈچۈن، شەرقىي تۈركىستان ئۈچۈن خالىس خىزمەت قىلىۋاتقانلىقىنى دەيدۇ. ھەر بىر تەشكىلاتىمىز. لېكىن ئارىمىزدىكى بۇ بەزى دەتالاشلار نېمە ئۈچۈن تۈگىمەيدۇ؟ شۇنىڭ ئۈچۈن بۇ بىرلىكنى قانداق ساقلاپ قالىمىز؟ مۇشۇ ھەقتە بىر ئىككى نۇقتىنى بايان قىلىپ بېرىش بىلەن سۆزۈمنى ئاخىرلاشتۇردۇم. بىز بىرلىككە ساقلاپ قېلىش ئۈچۈن، قېرىنداشلار، ھەر قانداق بىر مۇسۇلمان ئۆزىنىڭ تىلىغا ئىگە بولۇشى كېرەك. تىلىمىزنى ساقلىشىمىز كېرەك. رەسۇلۇللانىڭ مۇئاز رەزىياللاھۇ ئەنھۇ قىلغان نەسىھىتىدە، دوزاخقا چۈشىدىغانلارنىڭ كۆپىنچىسى مۇشۇ تىل ئارقىلىق چۈشىدۇ، دېدى. رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نەقىل قىلغان ئىمام ئەلبانى سەھىھ ھەدىس دېگەن ھەدىستە، ئىننە ئەربەر رىبا دەيدۇ. ياكى يەنە بىر ھەدىس شەرىپتە، جازانەنىڭكى تۈرى 72 تۈر بولىدۇ دەيدۇ، جازانىنىڭكى. بۇنىڭ ئەڭ يەڭگىلى ئانىسى بىلەن زىنا قىلغان بىلەن ئوخشاش دەيدۇ. مانا ئاڭلاپ تۇرۇڭلار. بۇ، يەنى جازانىخورلۇقنىڭ ئەڭ يەڭگىلى ئانىسى بىلەن زىنا قىلغان بىلەن ئوخشاش، ئۇنىڭ ئەڭ يامىنى بىر مۇسۇلماننىڭ ئابرۇيىغا تىل تەگكۈزۈش دەيدۇ. ئەي قېرىنداشلار، ئويلاپ بېقىڭلار. يەنى بۇ ما دېگەن گەپنى ئېغىزغا ئالغىلى بولمايدۇ. يەنى بىر مۇسۇلمانغا نىسبەتەن بۇ گەپنىڭ قىممىتىنى، سالمىقىنى ياخشى چۈشىنىشىمىز كېرەك. يەنى ئەڭ يەڭگىل گۇناھ ئانىسى بىلەن زىنا قىلىش، ئۇنىڭ ئەڭ يامىنى بىر مۇسۇلماننىڭ ئابرۇيىنى تۆكۈش دەيدۇ. ئابرۇيىنى تۆكۈش نېمە بولىدۇ؟ ئېگىزكەن، پاكاكەن، سېمىزكەن، ئورۇقكەن، ئانداقكەن دەپ شۇ كەينىدىن غەيۋەت، شىكايەت تۆككەنلىكنىڭ ھەممىسى، ئويلاپ بېقىڭلار. بۇ نېمە دېگەن ئەشەددىي گۇناھ؟ مانا بۇ مۇسۇلماننىڭ ئىتتىپاقلىقىغا سەۋەب بولىدىغان ئامىللارنىڭ بىرسى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ، ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ، مەن رەسۇلۇللا بىلەن خانە كەبىنى ئايلىنىۋېتىپ، رەسۇلۇللانىڭ مۇنداق دېگەنلىكىنى ئاڭلىدىم دەيدۇ. ھەي كەبە، يەنى خانە كەبىنى، سەن نېمە دېگەن ئۇلۇغ، سەن نېمە دېگەن مۇقەددەس، ئەي خانە كەبە، دەپ بولۇپ، ئەمما ئەي خانە كەبە، شۇنى بىلىپ قويغىن، مۇسۇلماننىڭ مال-مۈلكى، مۇسۇلماننىڭ قېنى، مۇسۇلماننىڭ ئابرۇيى سەن خانە كەبىدىن ئۇلۇغ. ئويلاپ باقىلى، قېرىنداشلار. يەنى بىر مۇسۇلماننىڭ ئىناۋىتى، شان-شەرىپى خانە كەبىدىن ئۇلۇغ دەۋاتىدۇ. بىز ئېغىزىمىزغا ئىگە بولايلى، قېرىنداشلار. بۇ بىرلىكنى قانداق ساقلاپ قالىمىز دېگەندە، ئىككىنچىسى، بىر مۇسۇلماندىن داۋاملىق ياخشى گۇمان قىلىش. ئەگەر شۇ مۇسۇلماندىن 100% ئېنىق خاتالىق، خىيانەت كۆرۈلمىگۈچە، ھەر قانداق مۇسۇلمان ئاق، قېرىنداشلار. ھەر قانداق شەكىلدە ئۇ مۇسۇلماندىن يامان گۇمان قىلساق بولمايدۇ. چۈنكى ھەممىمىز بىلىمىز، «إن بعض الظن إثم» دەيدۇ. گۇمانخورلۇقنىڭ ئۆزى بىر يامان ئىش. گۇمان قىلما. نېمە دەپ گۇمان قىلىسەن؟ گۇمانخورلۇقنىڭ ئۆزى يامان ئىش دەيدۇ. مۇشۇ ئىمام بۇخارىنى شەرھلىگەن ئىبن ھەجەر ئەسقالانى بىر گەپنى قىلىدۇ. سەن بىر مۇسۇلماندىن بىر خاتالىقنى كۆرۈپ قالساڭ دەيدۇ. بىر خاتالىق كۆرۈپسەن. يەنى نورمال ئەھۋالدا بىر مۇسۇلمان قارىساق بىر قىز بالا بىلەن تۇرۇپتۇ. بىز ئۇ قىز بالىنى، ۋاي ماشائاللا، ماۋۇ ئەھلى ئىلمى، ما موللا، ماۋۇ مۇسۇلمان دېسەك، يات قىز بىلەن تۇرۇپتۇ دەپ يامان گۇمان قىلىمىز ئەمدى. لېكىن ئىمام ھەجەر ئەسقالانى دەيدۇ، بەلكى مەن تونۇمايدىغان سىڭلىسى بولۇشى مۇمكىن. بەلكى مەن تونۇمايدىغان پالانى بولۇشى مۇمكىن دەپ ياخشى گۇمان قىلىپ، 70 خىل ياخشى گۇمان قىلىپ باق دەيدۇ. 70 خىل. 70 يول بىلەن ئاشۇنىڭغا ياخشى گۇمان قىلىپ، شۇنى قارىلىماسلىققا تىرىش. ئەگەر يەنە تاپالماي زادى يامان گۇمان قىلىپ قالساڭ، مەن بىلمەيدىغان بىر سىڭلىسىدۇ يا بىر تۇغقىنىدۇ دەپ ياخشى گۇمان قىل. شۇ چاغدا ھەقىقىي سەمىمىي مۇسۇلمان بولالايسەن دېگەن قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بىز مۇسۇلمانلاردىن ياخشى گۇمان قىلىش. ئۈچىنچىسى قېرىنداشلار، بىرلىكنى ساقلاپ قېلىشنىڭ ئەڭ مۇھىم ئامىللىرىدىن بىرسى، مۇشۇ مۇسۇلمانلار بىر-بىرىمىز بىلەن داۋاملىق مۇشۇنداق يىغىلىپ، بىر يەرگە كېلىپ سۆھبەت ئۆتكۈزۈش. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە، «فبشر عبادي»، مېنىڭ بەندىلىرىمگە خۇش بېشارەت بەرگىن، دەپ بولۇپ، كىم ئۇ دېسە، «الذين يستمعون القول فيتبعون أحسنه» دەيدۇ. يەنى ئۇ جەننەت بىلەن خۇش بېشارەت بېرىدىغان بەندىلەر بولسا، ئاڭلاش ماھارىتىگە ئىگە كىشىلەر دەيدۇ. يەنى بىز باشقىلار گەپ قىلسا ئاڭلاپ، ھەتتا ئۇ بىر شەخس توغرۇلۇق ھەر قانچە يامان گەپنى ئاڭلىساقمۇ، چوقۇم ئۆزى بىلەن بىر پاراڭلىشىپ، ئۆزى بىلەن بىر سۆزلىشىپ، مۇشۇنىڭ بىلەن سۆھبەت ئۆتكۈزۈش ئارقىلىق ئانىڭدىن كېيىن بىز ھۆكۈم قىلىشىمىز كېرەك. قۇرئانى كەرىمدە ئاش مەخسۇس سۆھبەت توغرۇلۇق 700 ئايەت بار، قېرىنداشلار. بۇ 700 ئايەتتە ئاللا بىلەن شەيتاننىڭ سۆھبىتى، ئاللا بىلەن پەرىشتىلەرنىڭ سۆھبىتى، كاپىرلار بىلەن پەيغەمبەرلەرنىڭ سۆھبىتى. يەنى مۇشۇنداق سۆھبەت توغرۇلۇق قۇرئانى كەرىمدە ساق 700 ئايەت بار. دېمەك، بىز مۇشۇ بىرلىكىمىزنى داۋاملىق ئۆزئارا سۆھبەت قىلىشىش، يامان گۇمان قىلماسلىق، بىر مۇسۇلماننىڭ ئابرۇيىغا داغ تەگكۈزىدىغان خاتا سۆزنى قىلماس ئارقىلىق بۇ بىرلىكىمىزنى ساقلاپ قالىمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا داۋاملىق مۇشۇنداق بىر بولۇشقا، دۈشمەنگە قارشى ھەممىمىز بىر، بېشىمىزنى بىر قىلىشقا، ھەممىمىزنىڭ داۋاملىق بىر بولۇشىغا نېسىپ قىلسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئوقۇ ئۇيغۇر بىرلىكى رەئىسى ئۇستاز ھەبىبۇللا كوسانىگە بۇ گۈزەل تەبلىغى سەۋەبى بىلەن رەھمەت ئېيتىمىز. ئاللا رازى بولسۇن. كۆپ رەھمەت. ئاللا تائالا ئۆمرىنى ئۇزۇن قىلسۇن. سىھھەت، ئاپىيەت بەرسۇن، بەدەنلىرىنى ساغلام قىلسۇن. ئەمىسە پەرزەنتلىرىمىزدىن ئويغان شېئىرىنى ئوقۇماق ئۈچۈن ئىبراھىم قېرىندىشىمىزنى مىكروفونغا دەۋەت قىلىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم. ھەي پەقىر ئۇيغۇر، ئويغان، ئۇيقۇڭ يېتەر. سەندە مال يوق، ئەمدى كەتسە جان كېتەر. بۇ ئۆلۈمدىن ئۆزۈڭنى قۇتقازمىساڭ، ئاھ، سېنىڭ ھالىڭ خەتەر، ھالىڭ خەتەر. قوپ دېدىم، بېشىڭنى كۆتەر، ئۇيقۇڭنى ئاچ. رەقىبىڭنىڭ بېشىنى كەس، قېنىنى چاچ. كۆز ئېچىپ ئەتراپقا ئوبدان باقمىساڭ، ئۆلىسەن ئارماندا بىر كۈن نائىلاج. ھېلىمۇ جانسىزلار ئوخشايدۇ تېنىڭ، شۇڭا يوقما چۆلۈمدە غېمىڭ؟ چاقىرسام قىمىرلىمايلا ياتىسەن، ئويغانماي ئۆلمەكچىمۇ سەن شۇ پېتىڭ؟ كۆزۈڭنى يوغان ئېچىپ ئەتراپقا باق، ئۆز ئىستىقبالىڭ ھەققىدە ئويلان ئۇزاق. كەتسە قولدىن بولغان نېمەت پۇرسىتى، كېلەچەك يۈزى چاتاق، ئېشىنچە چاتاق. ئېچىنار كۆڭلۈم ساڭا ھەي ئۇيغۇرۇم، سەپدىشىم، قېرىندىشىم، بىر تۇغقىنىم. كۆيۈنۈپ ھالىمغا ئويغاتسام سېنى، ئاڭلىمايسەن زادى نېمە بولغىنىڭ. كېلىدۇ بىر كۈن پۇشايمان قىلىسەن، تەكتىكە گەپنى شۇ چاغدا يېتىسەن، خاپا دېسەڭ شۇ چاغدا ئۆلگۈرمەي قالىسەن، شۇنداق ئۇيغۇر سۆزىگە تەن بېرىسەن. ئىبراھىم ئەر پەرزەنتىمىزگە كۆپ رەھمەت ئېيتىمىز ۋە بۇ پەرزەنتىمىزنى مۇشۇنداق يېتىلدۈرگەن ئاتا-ئانىسىغا ۋە ئۇستازىغا ئالاھىدە رەھمەت ئېيتىمىز. ئاتا-ئانىسى ۋە ئۇستازى ئۈچۈن بىر تەكبىر ئىستەيمەن. تەكبىر! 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 يەنە پەرزەنتلىرىمىزدىن ئىز ناملىق شېئىرنى ئوقۇش ئۈچۈن ئابدۇراخمان ۋە مۇجتەبا قېرىنداشلىرىمىزنى، پەرزەنتلىرىمىزنى سەھنىگە دەۋەت قىلىمەن. ئابدۇراخمان ۋە مۇجتەبا. ئىز. ياش ئىدۇق ئۇزۇن سەپەرگە، ئاتلىنىپ چىققاندا بىز، ئەمدى ئاتقا مىنگۈدەك بولۇپ قالدى ئەنئەنە-ئۆرۈمىز. ئاز ئىدۇق مۈشكۈل سەپەرگە، ئاتلىنىپ چىققاندا بىز، ئەمدى چوڭ كارۋان ئاتالدۇق، قالدۇرۇپ چۆللەردە ئىز. قالدى ئىز چۆللەر ئارا، گاھى داۋانلاردا يەنە. قالدى نى-نى ئارسلانلار، دەشتى چۆلدە قەبرىسىز. قەبرىسىز قالدى دېمەڭ، يۇلغۇن قىزارغان دالىدا. گۈل چېچەككە پۈركىنۇر تاڭدا، باھاردا قەبرىمىز. قالدى ئىز، قالدى مەنزىل، قالدى ئۇزاقتا ھەممىسى. چىقسا بوران، كۆچسە قۇملار، ھەم كۆمۈلمەس ئىزىمىز. توختىماس كارۋان يولىدىن گەرچە ئاتلار بەك ئورۇق، تاپقۇسى ھېچ بولمىسا بۇ ئىزنى بىر كۈن نەۋرىمىز، يا ئەۋرىمىز. رەھمەت، رەھمەت كۆپ، رەھمەت. ئابدۇراخمان ۋە مۇجتەبا پەرزەنتلىرىمىز ئۈچۈن، قېرىنداشلىرىمىز ئۈچۈن رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئەمدى نۆۋەتتە يەنە قېرىنداش تەشكىلاتلاردىن ئۇستۇق بۇراخان ئىلىم ۋە مەدەنىيەت ۋەقپى نامىدىن ئۇستاز ئۆمەر قارىم بىزگە تەبرىك سۆزى قىلماقچى. قېنى، ئۇستازنى مىكروفونغا دەۋەت قىلىمەن. مەرھەمەت. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه ومن والاه. أما بعد. سۇتۇق بۇغراخان ئىلىم ۋە مەدەنىيەت ۋەقپىدىكى ئوقۇغۇچىلارغا مۇناسىۋەتلىك جىددىي خىزمەت گۇرۇپپىسىغا مەسئۇل بولۇش سۈپىتىم بىلەن، سۇتۇق بۇغراخان ئىلىم ۋە مەدەنىيەت ۋەقپى نامىدىن مۇشۇ ئورۇنغا يىغىلغان ۋە بۇ يەرگە كېلەلمىگەن، مۇھاجىرەتتە ياشاۋاتقان بارلىق ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭكى قۇربان ھېيتىنى تەبرىكلەيمەن. ھەممىڭلارنىڭكى قۇربان ھېيتىغا مۇبارەك بولسۇن. ھەممىڭلارنىڭكى ئۈمىدۋار بولۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھاياتىدا ئىنسانلارنىڭ ئىچىدە ئەڭ ئېغىر سىناقلار بىلەن سىنالغان، ئەڭ مۇشەققەتلەرنى بېشىدىن كەچۈرگەن بىر زات. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، «أوذيت في الله ولم يؤذ أحد مثلي» دېگەن. مەن ئاللاھ يولىدا ھېچكىم سىنالمىغاندەك سىنالغان دېگەن. ئەمما شۇنداق بولۇشى بىلەن تۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتىدىن خەۋەردار بولغان كىشى نەقەدەر ئۈمىدۋار ئىكەنلىكى، ھاياتىدا بىر قېتىممۇ ئۈمىدسىز بولمىغانلىقىنى كۆرۈۋالالايمىز. شۇنىڭ ئاددىي بىر مىسالى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپ كېتىپ بارغان ۋاقتىدا، سۇراقەت ئىبنى مالىك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى قوغداپ ماڭغان. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا يېتىشىپ قالغىلى تۇرغان ۋاقتىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالام سۇراقەت ئىبنى مالىكقا كىسرانىڭكى زىبۇ-زىننەتلىرىنى ۋەدە قىلغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى مۇتارەت، قوغلانغان ھالىتىدە تۇرۇپ، قوغلىغان كىشىگە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى نۇسرىتىنىڭ كېلىدىغانلىقىغا ئىمانى مۇكەممەل بولغان بولغاچقا، قوغلانغان ھالەتتە بولغان بولسىمۇ، قوغلىغان كىشىگە كەلگۈسىدە كىسرانى فەتھى قىلىپ، شۇنىڭكى زىبۇ-زىننەتلىرىنى قولىغا تاقايدىغانلىقىنى ۋەدە قىلغان. شۇڭا بىز ئاشۇ ئۈمىدۋار پەيغەمبەرنىڭكى ۋارىسلىرى ۋە ئۈممىتى بولۇش سۈپىتىمىز بىلەن بېشىمىزغا ئېغىر مۇسىبەتلەر كەلگەن بولسىمۇ، كەلگۈسىدە بىزنى كۈتۈپ تۇرۇۋاتقان نۇرغۇن غەلىبىلەر، نۇرغۇن نۇسرەتلەرنىڭ بارلىقىغا ھەقىقىي ئىمانىمىز بىلەن ئۈمىدۋار ياشىشىمىزنى ھەممەيلەندىن ئۈمىد قىلىمەن. ھەممەيلەننىڭكى ھېيتىغا مۇبارەك بولسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇستازىمىز ئابدۇلھەكىم مەخسۇم ھاجىمنىڭكى ياتقان يېرىنى جەننەتتە قىلسۇن. ئۇستازىمىز ئابدۇقادىر ياپچان ۋە قېرىندىشىمىز ئىبراھىم داموللامنىڭكى قېتىمىزغا تېزراق قېتىلىشىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن تىلەيمەن. قايتا ھەممەيلەنگە ھېيتىڭلارغا مۇبارەك بولسۇن. ئۇستى بۇراخان ئىلىم ۋە مەدەنىيەت ۋەقپى مەسئۇلى ئۆمەر قارى ھاجىمغا رەھمەت. بۇ قىسقا تەبرىك سۆزىدىن ئالاھىدە رەھمەت ئېيتىمىز. يەنە قېرىنداشلىرىمىزدىن نەسر ئوقۇيدىغان قېرىنداشلىرىمىز بار. ئىسلام ۋەتىنىم ناملىق نەسرنى ئوقۇش ئۈچۈن رابىيە ئابدۇللا. رابىيە ئابدۇللا، قېنى. مەرھەمەت. ئەسسالام، خار بولغان ۋەتىنىم. ئەسسالام، خار بولغان تۇپرىقىم. ئەسسالام، شۇ خارلىققا نېمە قىلىشىنى بىلمەي تېڭىرقاپ، نالە-پەريادلىرى بىلەن كۆز ياشلىرىنى يۇيۇۋاتقان ئۇيغۇر مىللىتىم. ئەي ئەزىز ۋەتىنىم، ئەي ئەزىز خەلقىم! دۇنيانىڭ بىر تەرەپلىرىدە تۇرۇپ، ۋەتەن ئۈچۈن، مىللەت ئۈچۈن سېغىنىشتا، ئازابتا، يۈرەكلىرىنى لەختە-لەختە بولغان ئوغۇل-قىزلىرىڭدىن ساڭا ئوتلۇق سالام ۋە ئالىي ئېھتىرام. ئەي ئەزىز ۋەتىنىم! سېنى ھەر دائىم ۋەتىنىم دېگەندە، ئەجدادىمنىڭ سەن بىلەن ئۆتكۈزگەن كەچمىشلىرى، سەن ئۈچۈن تۆككەن قان تەرلىرى، بۈگۈنكى كۈندىكى مىللىتىمنىڭ ئاجىز ئىڭراشلىرى كۆز ئالدىمغا كېلىدۇ. جان دادامنىڭ «قارا ئوغلۇم، ئويلان ئوغلۇم، ئالدىڭغا ماڭ ئوغلۇم» دېگەنلىرى، جان ئانامنىڭ «ئوغلۇم، بىز قاچان كۆرۈشىمىز» دېگەنلىرى كۆز ئالدىمغا كېلىدۇ. ئەي ۋەتىنىم، سەن جاھان گۈلىستانلىقىدىكى بىر گۈلزارلىق ئىدىڭ. مەن ئۇ گۈلزارلىقتىكى بىر گۈل ئىدىم. ۋەتىنىم، سەن مەن ئۈچۈن قۇۋۋەت ئىدىڭ. مەن ئۈچۈن قۇدرەت ئىدىڭ. مەن ئۈچۈن جاسارەت ئىدىڭ. مەن ئۈچۈن سۆلەت ئىدىڭ. مەن سەنسىز ئۆز قىسمىتىمنى ۋە كارامىتىمنى نامايان قىلالمايتتىم. سەنسىز ھېچ مەۋجۇدىيىتىمنى ۋە مەدەنىيىتىمنى ھېس قىلالمايتتىم. ئەي ئەزىز ۋەتىنىم، سەن بۈگۈنكى كۈندە خارلىنىۋاتىسەن، زارلىنىۋاتىسەن، دەپسەندە بولۇۋاتىسەن. دۈشمەنلەر خۇددى قان شورىغۇچى ئالۋاستى كەبى سېنى شورىۋاتىدۇ. سەن بولساڭ، ئەي خەلقىم، مېنى قۇتۇلدۇرۇڭلار دەپ نالە قىلىۋاتىسەن. مانا بىز ھازىر بولدۇق، مانا بىز تەييار بولدۇق. رەببىمگە، ئەي رەببىم، بىزگە كۈچ-قۇۋۋەت ۋە جاسارەت بەر دەپ دۇئا قىلىۋاتىمىز. ئەي ئەزىز ۋەتىنىم، ئەي ئەزىز ئۇيغۇر مىللىتىم، سېنى شۇنچە دەپسەندە قىلغان شۇ دۈشمەنگە مەن ۋە بىزلەرنىڭ شۇنداق خىتابىمىز باركى، بۇ ۋەتەن بىزنىڭ، ياشىماققا ھەم، ئۆلمەككە ھەم ھەققىمىز بار. ئەي ۋەتىنىمنى، مىللىتىمنى، ئانامنى، قېرىنداشلىرىمنى خارۇزار قىلغان دۈشمەن، قۇلاق سال! سەن مەھشەرگىچە گۇناھكارسەن. خەلقىمنىڭ ناھەق ئاققان تامچە قانلىرى، ئانامنىڭ بالام دەپ ئاققان تامچە ياشلىرى ئۈچۈن مىڭلارچە بەدەل تۆلەيسەن. سەن خالىغانچە ياشا، خالىغانچە ئۆلتۈر، ئەمما بىزگە ياردەمچى رەببىمىز بار. ۋەتەن ئۈچۈن ئۆلمەككە ھەر دائىم بەدىنىمىزدە كېپەنىمىز بار. ئەنە، خەلقىمنىڭ ياڭراق ئاۋازى كېلىۋاتىدۇ. بىز دادىسىز ياشىيالايمىز. بىز ئانىسىز ياشىيالايمىز. بىز قېرىنداشسىز ياشىيالايمىز. ئەمما ئۇنتۇما، ۋەتەنسىز ياشىيالمايمىز. قۇلاق سال، ئەي رەزىل دۈشمەن! ئەڭ قىسقا زاماندا بۇ ۋەتەن سەن ئۈچۈن جەھەننەم، بىز ئۈچۈن جەننەت بولىدۇ، ئىنشائاللا. سالام بولسۇن! بۇ ئىسلام ۋەتىنى ناملىق نەسرنى بۇ گۈزەل شەكىلدە ئوقۇغان رابىيە ۋە ئابدۇللا قېرىنداشلىرىمىزغا ئالاھىدە رەھمەت ئېيتىمىز. كۆپ رەھمەت. ئاللا يەنە زېھىن ئاچىقلىقى بەرسۇن. نۆۋەتتە شەرقىي تۈركىستان ياشلار جەمئىيىتى رەئىسى ئىلھام تۇرانلى ئەپەندى بىزگە تەبرىك سۆزى قىلماقچى. قېنى مەرھەمەت. Selamünaleyküm. Uzaktan yakından gelen bütün hemşehrilerimizin, değerli başkanlarımızın, derneğimizin adına bayramlarını kutlarım. Biz Doğu Türkistanlılar adına Somali ve Arakan'a yolladığımız, et yardımı için yolladığımız iki kardeşimiz vardı. Bunların sizlere selamları var. Bunların selamlarını iletiyorum. Allah birlik beraberliğimizi bozmasın inşallah. Doğu Türkistan topraklarında, Doğu Türkistan sancağı altında bizlere nice bayramları kutlamayı Allah nasip eylesin. Buradan değerli büyüğüm Hidayet Başkanımızın bu organize başını çekmesinden dolayı kendilerine şükranlarımı iletiyorum. Allah razı olsun başkanım, sağ olun. شەرقىي تۈركىستان ياشلار جەمئىيىتى رەئىسى ئىلھام تۇرانلى ئەپەندىگە بۇ قىسقا تەبرىك سۆزى بىلەن رەھمەت ئېيتىمىز. ئاللا رازى بولسۇن. كۆپ رەھمەت. يەنە ئۇستازلاردىن دارىل ئىمان جەمئىيىتى رەئىسى، مەسئۇلى، ئۇستازىمىز مەھمۇد داموللام ئارىمىزدا قىممەتلىك سۆزلىرىنى ئاڭلاش ئۈچۈن مىكروفونغا دەۋەت قىلىمەن. قېنى، مەرھەمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ. بۇ سورۇنغا يىغىلغان بارلىق دەرنەك، تەشكىلات باشلىقلىرى ۋە قەدىرلىك ئۇستازلىرىمىز، مەيلى ئەرلەردىن، مەيلى ئاياللاردىن، سۆيۈملۈك پەرزەنتلىرىمىز، ھەممىڭلارنىڭ ھېيتىڭلارغا مۇبارەك بولسۇن. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله، أما بعد. ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون. قۇرئانى كەرىمنىڭكى ئايەتلىرىدىن بىر ياكى بىر ئىككى ئايەتكە قەدەر قىسقىچە بىر چۈشەنچە بېرىپ، سۆزۈمنى تۈگىتىمەن. ئەمدى بۇ يەردە ئىنسان مۇشۇ دۇنيادا ياشاش جەريانىدا ياكى راھەت، پاراغەت، ھۇزۇر، ھالاۋەت ئىچىدە ياشايدۇ، ياكى جاپا، مۇشەققەت، قىيىن، قىستاق، ھەر خىل پېشكەللىكلەر ئىچىدە ياشايدۇ، ياكى بولمىسا ئۆلۈپ كېتىدۇ. ئىنساننىڭ ئېنىڭدىن باشقا ئۇچرىشىدىغان يەنە بىر نەرسىسى يوق. شۇنىڭدەك ئىنسان ياكى زالىم بولىدۇ، ياكى مەزلۇم بولىدۇ، ياكى زالىم تەرەپدارى بولىدۇ، ياكى مەزلۇم تەرەپدارى بولىدۇ. بىز ئەمدى بۇ يەردە، ئەستەئىزۇبىللا، ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون. يەنى بۇ يەردە زالىملارنىڭ قىلىۋاتقان زۇلمىدىن، كىشىلەرگە قىلىۋاتقان ھەر خىل شەكىلدىكى زۇلمىدىن ئاللا خەۋەرسىزمىدۇ دەپ ئويلاپ قالمىغىن، ئى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ۋە شۇنىڭدىكى بۇ سورۇندىكى ھەر بىر مۇسۇلمان بىزگە كېلىۋاتقان دەرد، ئەلەم، بىزگە كېلىۋاتقان قىيىنچىلىق، مۇشۇ بايرام مۇناسىۋىتى بىلەن ئۇرۇق-تۇغقانلار بىلەن ئالاقىلىشالماسلىق، تېلېفونلاردا سالاملىشالماسلىق، ئەھۋالىنى بىلەلمەسلىك ياكى بىلسەكمۇ ھېچبىر ياخشى خەۋەرنىڭ بولماسلىقى، مانا مۇشۇنىڭ ھەممىسى نېمە دېسە زۇلۇم. ئەمدى مۇشۇ ۋە بۇنىڭغا ئوخشىغان مىڭلارچە زۇلۇم. بۇ زۇلۇمدىن ئاللا ھەرگىز خەۋەرسىز ئەمەس. ئاللانىڭ ئەلۋەتتە خەۋىرى بار. ئىنسان ياكى زالىم بولىدۇ، ياكى مەزلۇم بولىدۇ، ياكى زالىم تەرەپدارى بولىدۇ، ياكى مەزلۇم تەرەپدارى بولىدۇ. بىز مەزلۇم تەرەپدارى ئەمەس، بەلكى بىز ئۆزىمىز مەزلۇم. بىز ئۇيغۇر، مۇسۇلمان بىر قەۋم، بىر مىللەت بولۇش سۈپىتىمىز بىلەن ئۆزىمىز مەزلۇم. ئەمدى بۇ يەردە ئاللانىڭكى بۇ بولاۋاتقان زۇلۇملاردىن ئەلۋەتتە خەۋىرى بار. ئەمدى ئانداق بولسا بۇنى قانداق قىلىمىز؟ ئەستەئىزۇبىللا، إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. وإذا أراد الله بقوم سوءا فلا مرد له وما لهم من دونه من وال. ئاللا، بۇ ئايەت كەرىمىدە رەببىمىز جەللە ۋە ئەلا بىزگە ئۇقتۇرماقچى بولغان مەزمۇن نېمە دېسە، بىر قەۋم، يەنى بىر مىللەت، بىزگە ئوخشاش مۇشۇ ئۇيغۇر دېگەن بىر ئىسىم بىلەن ئاتالغان بىر مىللەت ئۆزىدىكى ئەھۋالنى شەرىئەتكە، ئىسلامغا توغرا كەلمەيدىغان ئېتىقاد، ئەمەلىي ھەرىكىتىنى ئۆزى ئۆزگەرتمىگەنگە قەدەر، ئاللا بۇ قەۋمنى مەجبۇر ئۆزگەرتىپ قويمايدۇ، مەجبۇر ئىسلاھ قىلمايدۇ. نېمە ئۈچۈن مەجبۇر ئىسلاھ قىلمايدۇ؟ ئاللا ئەقىلنى بەردى، پاراسەتنى بەردى، كىتابنى بەردى. شۇ كىتابنى داۋاملىق چۈشەندۈرۈپ تۇرىدىغان ئۇستاز، ئۆلىما، ئەھلى ئىلىملەردىن ھەم ئايرىمىدى. يۇقىرىدا مەندىن ئىلگىرى بىر نەچچە قەدىرلىك مۇھتەرەم ئۇستازلىرىمىز، ماشايىخلىرىمىز گەپ سۆز قىلدى. ھەر بىرسىنىڭ گېپى، ئەگەر ھاياتىمىزغا تەتبىقلايدىغان بولساق، بىر ئۆمۈر بىزنى جەننەتكە ئەكىرەلىگۈدەك يول خەرىتىسىنى كۆرسىتەلەيدىغان شۇنداق مۇھىم سۆزلەرنى قىلدى. دېمەك، ھەر ۋاقىت توغرىنى يەتكۈزىدىغان، توغرىنى سۆزلەيدىغان پەيغەمبەرنىڭ ئىزباسارلىرى، يول كۆرسەتكۈچىلىرى ھېچبىر ۋاقىت ئۈزۈلۈپ قالغان ئەمەس ھەم ئۈزۈلۈپ قالمايدۇ. مانا مۇشۇنداق بولغان ئىكەن، مۇشۇنى ئويلاپ، تەپەككۇر قىلىپ، ئۆزىمىزنى تۈزىتىش كېرەك. ئەمدى رەببىمىز جەللە ۋە ئەلانىڭ بۇ ئايەت كەرىمىدە دەۋاتقىنى، ئۆزۈڭلارنى تۈزىتىڭلار دېگەندە يەنە بىر ئىنچىكە بىر مەزمۇن بار بۇ يەردە. ما بأنفسهم دەيدۇ. سىلەر تاشقى قىياپىتىڭلارنى ئەمەس. توغرا، بىز تاشقى قىياپىتىمىزنى ناھايىتى ئوبدان، كىيىم-كېچەكنى ئوبدان كىيىمىز، ئىتتىپاقىمىز ياخشى، ناھايىتى ئوبدان، ئەمما بۇ ئوبدانلىقىمىز ئىچكى دۇنيالىرىمىزغىمۇ تەسىر قىلىشى كېرەك. قەلبىمىزگىمۇ تەسىر قىلىشى كېرەك. نەپسلىرىمىزدىكى، قەلبلىرىمىزنىڭ چوڭقۇر قاتلىمىدىكى ۋە ئېتىقادىمىزدىكى، ئىدىيەلىرىمىزدىكى، كۆز قارىشىمىزدىكى تەرەپلەرگىمۇ تەسىر قىلىشى كېرەك. مۇشۇنداق تەسىر قىلغان ۋاقتىدا، ئۆزگەرگەن ۋاقتىمىزدا، ئۆزگەرتكەن ۋاقتىمىزدا، ئېنىڭدىن كېيىن قانداق بولىدۇ دېگەن ۋاقتىدا، ئاللا بىزنى تېخىمۇ توغرىغا يېتەكلەيدۇ. ئاللا تېخىمۇ توغرا يولغا يېتەكلەيدۇ. وإذا أراد الله بقوم سوءا، ئاللا بىر مىللەتكە يامانلىقنى مەقسەت قىلىپ قالسا، ئۇ يامانلىقنى ئۇ مىللەتتىن ھېچكىم توساپ قالالمايدۇ. وما لهم من دونه من وال. ئۇلارغا ئاللاھتىن باشقا ھېچقانداق ئىگە بولىدىغان كىشى چىقمايدۇ. بىر مىللەت ئەگەر ئازسا، توغرا يولدا ماڭمىسا، توغرا رېلىستىن چىقىۋەتسە، بۇنداق مىللەتكە دۇنيادا ھېچقانداق بىر كىشى ياكى بىر دۆلەت ياكى بىر شەخس ياكى ھېچقانداق بىر تەرەپتىن بۇنداق بىر مىللەتكە، بۇنداق بىر قەۋمگە ياردەمچى كەلمەيدۇ. رەببىمىز جەللە ۋە ئەلا بۇ شەكىلدە چۈشەندۈردى. شۇنىڭغا بۇ يەردە بىز مۇشۇ بېشىمىزغا كېلىۋاتقان، بىز ئۆزىمىز مەزلۇم بولغانلىقىمىزنى ھېس قىلساق، قانداق قىلىشىمىز كېرەك دېگەندە، بىزنىڭ ھازىرقى ياخشىلىقىمىز يەتمەيدۇ دېگەننى چۈشىنىشىمىز كېرەك. بىزنىڭ ھازىرقى ئىسلاھاتىمىز تېخى يېتەرلىك بولمىدى. ئەگەر يېتەرلىك بولغان بولسا، بىز ما كۈنگە قالمايتتۇق. شۇنىڭغا ئۆزىمىزنىڭ ئىچكى دۇنيالىرىمىزنى، ئېتىقادىمىزنى، نىيەتلىرىمىزنى، ئوي-پىكىرلىرىمىزنى تېخىمۇ تۈزىتىشكە تىرىشىشىمىزغا توغرا كېلىدۇ. رەببىمىز جەللە ۋە ئەلا ھەممىمىزنى پات پۇرسەتتە ئۆزىمىزنى ئەۋۋەل ئىسلاھ قىلىدىغان، تىرىشىدىغان، تۈزىتىدىغان مۇشۇنداق بىر ياخشى مۇسۇلمانلاردىن بولۇشقا نەسىبىدار قىلسۇن ۋە شۇ ياخشىلىقىمىز بىلەن بىرلىكتە بېشىمىزدىكى زۇلۇملارنى كۆتۈرۈۋەتسۇن، بىزگە كەڭرىچىلىك، بىر خاتىرجەمچىلىك، تىنچلىق ئاتا قىلسۇن. ۋە شۇنىڭدەك ۋەتىنىمىزدە قېلىپ قالغان شۇ بىچارە ھەر خىل سىناقلارغا دۇچ كېلىۋاتقان شۇ قەۋم قېرىنداشلىرىمىزغا رەببىمىز جەللە ۋە ئەلا پات يېقىندا چىقىش يولى ئاتا قىلسۇن. بۇ سورۇندىكى ھەر بىرەيلەنگە رەھمەت، ئاللا رازى بولسۇن. دارۇل ئىمان رەئىسى مەھمۇد داموللامغا بۇ گۈزەل سۆھبىتى ئۈچۈن رەھمەت ئېيتىمىز. ئاللا رازى بولسۇن.